miskiini oo kala habeenay sax maashaallah aha ki wax u maleeyaa saac waxa ka dambeeyay ma yahay adiga maashaallah maashaallah qarash waa gelin inta gelin karno qarash waa wixii deen soo qaadanay sax miskoona way siinay biter keeni oo saaxibkay kiya soo qaadanay alaabti oo kala kacsata istaamki ee boonadi waraaqadii diiwaan gelinta leenki ee waa hamee waa maadka dib u shaqo bilaabayna marka ina hor ugu adeegno way hooshayna iska galna leenka soo leeyna wa alaykum salaam wa rahmatullahi wa barakatuh wa sah fuxsi wa fuxsi wa ha fuxsi forex adiyad fuxsi forex soo dhaw walaal maxaa ka caawina waqt wa sida u maqashay ma sha Allah waxa dhacay ma kana waqt halo ha number kale soo wac number kale soo bax markii in sha Allah oo ma yeli mala adoo xafadada joogtid wa ka diiman gelin karna waxba ma aha ii sheeg magacaada waqt iyo waxdana digmada waqt allo assalamu alaykum number kale ii sheeg fox forex number kale soo wac in sha Allah okay niyo waxa laga raba dadku waa bini aadam markay adiga waxa laga yaaba maadaama aan tii aku heyno waa wax una dhici karo si una lagu weey kara marka qof oo adiga markaas oo adiga laga hadlo soo xariiro oo kala wax mida dhacay marka markay qof kale laga hadlo soo xariiro hello assalamu alaykum ana si adiga ha waa fox forex magaciis ay waqt lambarkiis magacaaga walaal xafiiska hadduu ku dhaw yahay marka imow insha Allah xafiiska lagu qabanayo hawsha ama nambarka xafiiska lagu qabanayo hawsha akoonkaada haye okay waa dheerta soo ma haye waa yahay hal daqiiqad dib ku soo celi waa lagu diiban gelinaa insha Allah marka okay hal daqiiqad dib ku soo celi ha wasaxanta akoonka saa laftirkiisa waa lambarkaas waa akoonkeena waa kaas number kalaana soo marka waxaad suubinay ha marka waxaad suubinaysa akoonkaas lacagta ku shubaysa waa ku diiban gelinay ee rasiidka ku qoreyna asoo macna xal yiraada waa iskaan ku soo saareyna oo ku soo direyna si aadna aweysatid macna xal yiraada rasiidkeena ha dad badan aad diiwaan geliyo meeshan hadda xirtaan ii socda waa kaas oo tagtimo fiiri online ka fiiri akoonka fiiri okay ha waa soo dhacay akoonka magacay ku qoran waa soo dhacay ha waa hayna waa hayna waa hayna waa soo dhacay waa hayna qofka waa u diiban gelin waqtiga ha waa sax yahayna okay actis okay soo diiban gal waa gelinay markay insha Allah saa kugu sheegna waaye 100kiiba 60 ayaa ku leedahay ee lacagta saadiga aad soo dirsatay iyo service ka kala tan waa service jaajje kala to waaye markay okay lacagta soo dirbo maleena waa asaas insha Allah ma santa ha meel markaan la barada kulli waan ka soo wici karta xubin ma insha Allah bisha markay ee 28 ee mareeso anaga ku soo wicin insha Allah ha haye okay lacag kala soo dhacday hadda 3000 lacag ah ana yaababa 3000 waaba yaabanaba mid kala la hadirtan diyaar ah u dhahay ma joogay ninkan macquul maane ninkan jalax soo joogaa wax horribiya ha niyo page oo facebook ah soo binin dad badan oo ku soo darsaday moogta warniyo meeshan aragnayo aniga meeshan aniga u tagay soo hadalada day sax halloya macnaa tacfis ku yala ha wax kana yarka ku dhahay ya waxaan rabaa halow lacag soo diraa u dhahay magac iga yeeri ha magac ii sheeg haye digmada digba ha waqt oo magal kacay joogtaa haye soo dhawow waqt gal kacay soma haye lambar kaad ii sheeg lambarkiisa noo waxa raba qof saxay waxa raba qof macna xaliirada adiga hadii lagu waayo qof kale lagu la soo xariiri kara loo baahan si macna antidaada lagu wareejiyo ha haye lambarkiisa ii sheeg magaca maxay ku soo celin lambarkii sheeg lambarka okay haye akoon lambarkaad ii sheeg haye okay waqt haye haye akoonkeen ha waa sax lambarkaas waa akoonkeen waa ku shubi kartaa hadda ha okay waa ku shubi kartaa waqt ha ma receipt ka hata waa lagu qorayaa warqada diiwaan gelinta do foomka warqad ahaan waa lagu buuxiyay computer-ka sidoo laga dhigayaa maxay jiraa waa scanner lagu soo diraya gmail-kaada aadna iyo lambarada lagu soo direyna marka waa kasa akoon ma soo shubtaba okay fiir subhanallah magacana ku qoran miya haye ka fiiri ora farax maxamed jamaal ha waa sarax sarax oo farax waa laga haya ah waa maasanta insha Allah bisha 28 markay maratana soo soo
صفرس هاي حكور ما شاء الله برنامج ميشن افكار مخلي او حلو فركس فركس هاديات هذول سيده وحا لهي ها فريق او ما تعك هاديات مركو حر اريت سنيجي دوكي وا ما شاء الله سو دو شان قابك فريق سلعت يبي وانا ها سو دو حفيز كان فوكس فركس تريدرز ماركه حفيز كان واكسا وسيده وار وصل مقشي طبعا هو حل أنا حالي إلى ذا حفيز كان واكسا مركي كسور دبو أنا وحا قبنا العيا قبنا العيا ساعة عندكو مشقنا فإذا أنا صوصرنا فإذا أخفكي وحكسينا مركز حفيز كولا صعودنا واكسا هذا والسكو أميني كنا ما شاء الله بقول كي بقول بلايك نستيقى ماركتي ما أنت كلا إنت صوخفة قبنا إيه خوف كان سويدن خوف كان وقالكعي خوف كان واكسمايو مفير هذي خوف كان واكسمايو خوف كان ومقدشو خوف كان ومحالي رادا سوكسو كم كان ندوها مركي وحان لستيقى خالي صوصات بلستيق واكنا ها ضدك القري ما انت ما انت ما انت القري كلي لستيق وارد نفسي انا يقدر وقيل فديقيق اكل العقاس ها مي انا واحد بلشي دعوه تلقل صح انا فايدان والعقتي اسكي سمعي طبعا انا بحكم العقت لك يا زني واحد واحد العقت هو مركي بشي بقول كي بالإحنا عيلي العقت كم كدولار وحكي لسا بقول كي بالإحنا يا انت صار عقت مركي ها لستيق انا كانت بخنين ها عكاربا حق ديارة تصمع ما هو تعال مرة مقع إيش ديارة تصمع كافية هاي كده كافية محمد أوكي هاي لمر كذا كافية صم لمر كلي حال سديد هاي طويلة هاي أفر أوكي هاي حافظة مقدرة حافظة ورتنا ورتنا أوكي كافي وحرمة العكتر أضيع من كيد سكلك لكن صدام كوي نخوف كوي بين آدم أو دمن كرا واسون الوي كرا خوف معنا عكور يجن هدوتي لم تكيس يكرا ما قاعد يشي قلت ما يعيس ها ما يعيس وحاجة كرا ساعة لو وقف ولا شكل ولا بينه أنا أدي ها ما هلق فلق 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 هلق فلق توسع أي محمد إيه محمد أوكي لم تكيس يشي لي حال صدق أي فرت نشان أي فرت نسيا أي إنتو جوا محمد بس لحمر ها حمر لو أوكي اوكي حرمة هي حرمة انا فديقي فدي بروح اذا في شيء قاعد اركو اوكي وفوق سنه اكو كينا اكو قرى يا وكان اكو كينا وكاسا شو بك تاع شو بعدين انا مقال كرام ما هو اكو قرى انا هذا السيت تاع قرى انا اماني انه ايش فيك قلت لك سيت كسيت كافي كافي سنه نعم لعكت شيء متى صدحكم اوكي استنى شوي صدح دور صدح بقول الدور ها اوكي هي صدحكم صدح بقول الله يسوي دروس اوكي كونكا صفر يا صدحكم صدح بقول الله تعالى صحهم اوكي ها سلام ايش كذا كانوا متعادل سويت وحياتك كيف اوكي ها اوكي وين سوق الفيلم كيوا كرا وين سوق الفيلم عدين بديل السيوا مساحه كرا ما عدين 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 حتى وكنت شك التامر كي حلي 30 سديد بالله يا سوي عسير وا ما كتا لا تسوي انا سامع انا بسوي عين حتى لو تري سديد مش ملك القاب انا بسوي عين ان شاء الله يا فهمي ما كهرباء هي حدا كهرباء وحير المر انت كهرباء صحيح ها صحيح هذا اوكي بس ما شاء الله وليس كان الاستقالة كهنا وكنا هذا بحميرين ما أوكي إن شاء الله ورقدة ماركتي أقول ما نسا أقول ما نسا أصل عك هذا شو إن شاء الله شو ورقدة أقول ما نسا عدم واحد جلنا ماركتي شو ده هو لكن مثل حكرنا سحبت هذه كلاش يل كيل ما ماركتي ورقدة فدي جينا كنت أجري سين على ما اشتغل ما يها وش معنا ها ذكر كلا فائدة ذكر كلا فائدة يا معنا هذا وما سدوا انت قشعه العقت وحشها وودنا صح بشر والعقبشه
اوكي كدب شقد بلاونا شقد بلاونا شقد وحال ربا ان ان بلاونا سي حياه لعقه مركه دتك فايدان اه هو صح وانا سوكر وانا سوكر بابا المهم كقفا وكان حي مقلد سلام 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 السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته سلام صبريس ما شاء الله سلام مشان راح مقلي ها فوركست ها انا ماشي كفرت ها ديار تين فيسبوك سوكر صحيح اوكي اوكي حرب مالكشي هاي ما شاء الله واي فيسني توقف فكرتها ايه انا وحنا لهذا فوكسي محلي هذا فوركس مركي وا وا ادي غرغا جيفو يا فوكسو ولا عقد ادي غرغا جيفو الله يحوي رد بده كلمه كريا سيكو وحو اوغا شاح كلي انه فوكسو بس ها هذا غرغا انت انت عيد فوكسو عقد فوكسو ما شاء الله هي نورتو مش قاعد في عام واي سي ريس حغاي رو دبد كسو شقيستا وتا ما شاء الله ما شاء الله اللي يقرا الفوم اللي بشارع ما والو بخينايا فوم كلا يبوحنايا رسيده لو جرايا محل يراده ادنا صحيح على غريبه انا صحيحنا كوريبنا مركه وا كاسا سو دوو مقعد يشك عبد السلام شندله يقر يا عبد السلام شندله عبد السلام شندله شندله اوكي دغمدا دغنتاي دغلي وا ورت نبدا دغلي اي يلا مركه هذا فرسيد سديت لا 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 كونتينشن كونتينشن سدح سدح نيل وحربا لعقته معنا هذه والله اذا انت لكن بري كمان بن ادم الاسكي وحبا اسكي ما كره وقت قف كل ان كوري جكر هذو تدا كوين بري اه قف كل قرر ولا كي قرر اه ولا كي شيخ مجلس احمد احمد اوكي انت دقيان ان دقيان يخشت اه يخشت هاي لمبر كي شيخ فر سديت سديت كنت لي له كنت لي له تدو تدو فرتن فرتن اوكي هي ما قبل عقته ربتين اقدر ست لا بقولكم اوكي ديار وحلقه راه واش $300 راه ايدنا اسك سيرفيس اه ديبان جلين اه صح اوكي وكو صحيح هنا اوكي اوكي انا صحيح هذا الكرهه صار مجرد نيو انا قال بقول كيب معناها 90 وحين ما شاء الله معناها العقد مايا مايا سوق فوركس اليراده وانترناشنال ودويدر انه كخيرن هي مركه العياس سبا لو كلو غدبيا مركه انا واخا علمي اونلاين هاي مركه العقد خيلي فائده لهدا سوق لغلا مركه ان شاء الله واخ خساره ما لو ايمانايو مركه انت بدون وانه فائده مركه تي صحيح صحيح هذا وضعنا اوكي ما شاء الله ما شاء الله اوكي ضمينه من جيران لكن اوكي ما يا رسيده كو جره بابا ما قاعد صمين ها اوكي عبد السلام شندلي لعقت انت صور اوكي او لعقت اوكي لعقت مكان مصادر اكون ما هو ماشي جنب اكون كو كان اكون كاستم قرن كان انا ودرسا اه ها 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 اوكي اوكي ها وجيكي ها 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 اوكي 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 بلشدوا وراح مشي خلاص سوف فائدا مر مر قال سوا صح وصح ها وكور مركاسي هي ني هو اساس وحسبيننا لعقتها مارك لعقتها فائده ودره لعق بدنا هذا مشان كو هنا فائده ما دليس فائده ودره وكاسا وان كو شقين كرنا صح هي تمر كان كو شقين اسبوع اما 2 ويكس مر كان كو شقين فائده قف ولا بلشدا وا او هينا او لا سين كرا اوكي مر حدي ا دحدو مر هي هتو sadax isbuuc amal faa'iido waa lagu soo xareen kara kadibna lacagii qaabka loogu dirlay waxa sanan fudana marka hadii aan dhahno qofkan lacagtii xeeheeyto waan iska aruurineyna dhibaato nooga imaaneysa ama aan la gambino kale maya waxa subineyna hadda bisha hore dadka lacagii xawaayir kale dabareeyna insha Allah bisha kale tan waa shaqeynaa goobasta saxan waxa hayo